بہ ضائع کرن تھا ان سے جو ہے نا آسا جو کہ اکڑو جو ہے نا فوڈ فاؤنڈیشن ٹائپ جو بنایو کھپے کہ جو دعوتے میں کھاؤ بچے تو نا جن کے جو ہے نا بہو بھلے ڈو ڈو جو ہے نا مارو جو ہے نا واٹن وارا ہوں مگر وہ جو ہے نا بوہری جی بھائی جی طرح سی جو ہے نا بالٹی میں بجی بھی نہیں آخری آخری چیز دین جو بیے جو کھپے تو بی بھی دین الائے کہ پلیٹوں بھری بھری نے مجھے خیال سے جترو نائک ہے نا اترو جو ہے نا سی ودھارے جو ہے نا یہ کھین جو اڑائی دین تھا تو بہتر ہی ہے کہ طریقے سے جو ہے نا کھاوے کے بچاوا ہے نا اناج جی عزت کراوا ہے پانچ رب العالمین بھی جو ہے نا حضور محمد صلی اللہ علیہ وسلم جو مہینوں ہے نا وہ بھی پاں کے ہدایت کری ہے اکڑے دانے لے کر ہی نہیں آئے جواب دے یو تو پاں کے یہ اکڑے اکڑے دانے جو جواب دینا ہے خدا کے لیے اناج کے جو ہے ضائع نہ کر اللہ